Hello dear students, first secondary students. Today we are going to study lesson 3 in geometry. And as you see from the title, we are going to study the relation between the areas of two similar polygons. يعني أنا لو عندي two similar polygons, هل هيكون في relation between the areas of them? هنشوف الكلام ده في اللسن بتاعنا النهاردة. عندنا النهاردة هنتكلم عن حاجتين. The ratio of areas of two similar polygons in general. والحاجة التانية هنتكلم عن the ratio of areas of two similar triangles. تعالوا كده نشوف theorem 1 هتقول لي ايه هي الريليشن between the areas of two similar polygons. الثيرم بتقول لنا ايه؟ The ratio between the areas of two similar polygons equals the square of the ratio of the length of any two corresponding sides. يعني أنا لو عندي two similar polygons الratio بين الareas of the two similar polygons دول بتكون equals the square of the ratio of the length of any two corresponding sides. نبص كده على الفيجر اللي معانا ده. عندي هنا two polygons A, B, C, D, E والpolygon التاني A dash, B dash, C dash, D dash, E dash. والtwo polygons دول similar. يبقى أقدر أقول then the area of the polygon A, B, C, D, E over the area of the polygon A dash, B dash, C dash, D dash, E dash. طبعا الفراكشن اللي قدامي ده يبقى أنا بجيب الريشيو of the two similar polygons دول. ممكن بقى أقول إن الريشيو بينهم equals the square زي ما احنا شايفين هنا في باور 2 the length of any two corresponding sides زي مثلا AB over A'B' أو ممكن أقول the square of BC over B'C' and so on. هي دي كده الموضوع بتاع theorem 1 ودي كده بتبقى الratio of areas of two similar polygons بتبقى equals the square of the ratio of the length of any two corresponding sides. طبعا بدل ما نكتب الرول بالشكل ده في اختصار كده ممكن نكتب بيه الرول يكون افضل في الحل. انا ممكن اقول A1 over A2 يعني الـ area of the first polygon over the area of the second polygon equal S1 over S2 يعني ده كده سايد من الـ first polygon وده كده سايد من الـ second polygon بس دول two corresponding sides all to the power of 2. تعالوا كده نفتكر حاجة قلناها في lesson 1 في الجيومتري. قلنا إيه؟ إن الريشيو between the perimeters of two similar polygons equal the ratio between any two corresponding sides. يعني أنا لو عندي two polygons similar الريشيو بين two corresponding sides 3 to 5 يبقى الريشيو between the perimeters 3 to 5 والعكس لو أنا عندي الريشيو between the perimeters مثلا 2 to 3 يبقى الريشيو between any two corresponding sides 2 to 3. طيب يبقى معنى كده ان انا ممكن اجي هنا في الرول اللي احنا كتبناها هنا اشيل S1 over S2 اللي هي الريشيو between any two corresponding sides واكتب مكانها P1 over P2 اللي هي الريشيو between the perimeters لان احنا لسه قايلين الكلام ده الريشيو between the perimeters equals the ratio of any two corresponding sides. نشوف الاكزامبلز بتجيلي ازاي على الليسون بتاعنا النهارده وعلى theorem 1. If the length of two corresponding sides in two similar polygons are 12 and 16. يبقى أنا عندي هنا two similar polygons. لازم يكون ال two polygons اللي عندي similar علشان أقدر أستخدم الرول اللي معانا النهاردة. ومديني two sides corresponding هنا واحد ب 12 والتاني ب 16. And the area of the smaller polygon equals 135 centimeter squared. Then find the area of the greater polygon. أول step يا شباب في السوليوشن بكتب الرول. طب أنا لما أجي أكتب الرول أكتب A1 over A2 equal S1 over S2 all power 2 ولا equal P1 over P2 all power 2 حسب الجيفن اللي في البروبلم. هو هنا مديني في الجيفن ال length of two corresponding sides أهو اللي هو أول statement هنا. يبقى أنا كده هستخدم A1 over A2 equal S1 over S2 all power 2. تعالوا كده نعمل replace في الرول. ال A1 over ال A2 يا ترى احط ال 135 دي مكان ال A1 ولا مكان ال A2؟ هقول لك انا وركز معايا عشان في ناس بتتلخبط في الحته دي. انا هنا لما كتبت الريشيو بين السايدز كتبت فوق 12 وتحت 16 all power 2.
طبعا السمولر هنا 12 والبيجر 16. يبقى لما اجي احط الاريا اللي هي 135 هو ايه لان دي الاريا بتاعت السمولر بوليجون، يبقى لازم احطها قدام ال 12 لان ال 12 سمولر ذان 16. تمام. بعد كده هعمل للبراكت دوت باور 2 علشان اطلع الريزلت، وبعد كده اقدر اعمل كروس مالتيبليكيشن. باي يوزنج كالكليتر هيبقى عندي 135 اوفر A2 ايكوال 9 اوفر 16. 9 اوفر 16 تاني جت منين؟ عملنا 12 اوفر 16 اول باور 2 طلعت لي الريزلت بالشكل ده. طبعا نعمل كروس مالتيبليكيشن نقدر نجيب ال A2، هتبقى ال A2 ايكوالز 135 تايمز 16 ديفايدد 9 equals 240 سنتيمتر سكويرد، ويبقى ده كده الاريا اوف الجريتر بوليجون. نتكلم بقى عن تاني حاجه معانا النهارده اللي هي الريشيو اوف ارياز اوف تو سيميلر تريانجلز. يعني انا عندي تو سيميلر تريانجلز وهشوف الريشيو بتوين ذير ارياز ايكوالز ايه. نشوف كده ثيرم 2 هي اللي هتقول لنا الريشيو بتوين الارياز اوف تو سيميلر تريانجلز ايكوالز وات. ذا ريشيو بتوين ذا ارياز اوف تو سيميلر تريانجلز ايكوالز ذا سكوير of the ratio of the lengths of any two corresponding sides. ده نفس الكلام بتاع theorem 1 بس هنا احنا بنتكلم على two similar triangles. تمام؟ يعني انا برضو لو بصيت كده على الفيجر اللي قدامي عندي two triangles، والtwo triangles هنا اللي هم A, B, C similar لtriangle D, E, F. يبقى الratio between the areas of the two triangles equals the ratio of any two corresponding sides. يعني انا ممكن اقول كده يا شباب، اقول الاريا اوف تريانجل اي بي سي اوفر الاريا اوف تريانجل دي اي اف ايكوالز، ممكن اقول اي بي اوفر دي اي اول باور 2، او ممكن اقول ايكوالز بي سي اوفر اي اف اول تو ذا باور اوف 2، او ممكن اقول سي اي اوفر اف دي اول تو ذا باور اوف 2. هنلاقي الرولز اللي احنا هنستخدمها برضو دلوقتي زي الرولز اللي احنا استخدمناها قبل كده، يعني اي 1 اوفر اي 2 equals S1 over S2 all to the power of 2 و A1 over A2 equals P1 over P2 all to the power of 2. وعرفنا امتى بنستخدم الرول دي وامتى بنستخدم الرول دي. تعالوا نحل examples. Example: if the ratio between the areas of two similar triangles is 9 over 16. دي كده الratio between the areas، يعني دي كده A1 over A2. The perimeter of the smaller triangle is 60 centimeter. Find the perimeter of the greater triangle. طبعا هنا هو مديني A1 over A2 ب 9 over 16. طب يا ترى هستخدم انهي رول؟ A1 over A2 equals S1 over S2 all to the power of 2، ولا A1 over A2 equals P1 over P2 all to the power of 2؟ قلنا قبل كده حسب الجيفن، هنا مديني البريمتر. طالما مديني البريمتر يبقى هستخدم الرول ديت A1 over A2 equals P1 over P2 all to the power of 2. طيب تعالوا نعمل ريبليس. A1 over A2 اللي هي الريشيو بتوين الارياز ب 9 over 16. طيب P1 over P2 بقى احط ال P1 مكانه 60 ولا احط ال P2 مكانه 60؟ زي ما قلنا قبل كده هو قال لي ان دوت البريمتر اوف السمولر تراينجل، يبقى احط ال 60 قدام ال 9 ولا قدام ال 16؟ طبعا ال 9 هي اللي سمولر، يبقى احط ال 60 قدام ال 9 زي ما احنا شايفين. طب لو كانت ال 60 هي البريمتر اوف الجريتر تراينجل كنا حطيناها تحت قدام ال 16، فعشان كده بقى قدام الشكل ده 9 اوفر 16 ايكوالز 60 اوفر بي 2 اول تو ذا باور اوف 2. طبعا هنا انا مش هقدر اعمل كروس مالتيبليكيشن عشان اجيب البي 2. ليه؟ لان في عندي باور 2 لازم اتخلص منه الاول. طبعا من اعدادي عارفين عشان اتخلص من باور 2 هعمل سكوير روت هنا، يبقى therefore سكوير روت 9 اوفر 16 ايكوالز 60 اوفر بي 2. وبعد كده نطلع الريزلت بتاعت الفراكشن ده او الروت ده، ده بالكالكليتر هيطلع لي 3 اوفر 4، فهيبقى عندي 60 اوفر بي 2 ايكوالز 3 اوفر 4. دلوقتي اقدر اعمل كروس مالتيبليكيشن عشان اجيب الفاليو اوف بي 2، هيبقى عندي بي 2 ايكوالز 60 times 4 over 3 equals 80 centimeters، ويبقى ده كده البريمتر of الجريتر تريانجل. اللي يأكد لي ان الحل بتاعي صح ايه هو؟ هو انا عندي البريمتر of السمولر تريانجل كان 60، يبقى لما اجي اجيب البريمتر of الجريتر تريانجل لازم يطلع البريمتر نمبر اكبر من 60، وزي ما احنا شايفين البريمتر طلع معانا ب 80. Another example in the opposite figure. ABCD is a parallelogram. E
belongs to AB where AE over EB equals 3 over 2. حاجة مهمة جدا في النوع ده من الكويستشنز لازم نعملها، ايه هي؟ هو ايه اللي الريشيو هنا AE over EB equal 3 over 2، ومكتوب لي على الفيجر هنا على AE الريشيو بتاعته 3 والEB الريشيو بتاعته 2. لو الاكزامبل هو مش كاتب لي كده لازم انا اكتب على الفيجر الريشيو بتاعت كل بارت لان دي هتساعدني في الحل. وقايل لي كمان ان ال DE intersection CB equal E is required to prove that triangle DCF is similar to triangle EAD. ده كده اول required. تاني required to find the area of triangle DCF over the area of triangle EAD. عايز اقول حاجة كده، لو كان في الاكزامبل ده طالب الريكوايرد التاني على طول، عارف كنا لازم نعمل ايه؟ كنا لازم نعمل الريكوايرد الاولاني. ليه؟ لان انا عشان اجيب الريشيو بتوين تو بوليجونز او تو ترينجلز بالرولز اللي احنا خدناها النهارده لازم يكونوا سيميلر، فكنت لازم اعمل بروف ان هم سيميلر الاول. وطبعا زي ما احنا شايفين هو طالب ده اول ريكوايرد. طب نبص كده على التو ترينجلز اللي عايزني اعمل بروف ان هم سيميلر. عندي ترينجل دي سي اف، الترينجل الكبير ده عايز اعمل بروف ان هو سيميلر لترينجل اي اي دي، الترينجل ده الصغير ده. طبعا في كذا طريقه استخدمهم علشان اعمل بروف ان تو ترينجلز سيميلر. اسهل طريقه منهم ان يبقى عندي تو انجلز في الفيرست ترينجل ايكوالز او كونجرنت لتو انجلز في السكند ترينجل. يعني انا لو عرفت اجيب تو انجلز في ترينجل دي اف سي ده قد تو انجلز في ترينجل اي دي اي يبقى كده التو ترينجلز دول سيميلر. طب انا عندي جيفن كتير هنا يساعدني اعمل او اجيب انجلز قد بعض. دلوقتي لو بصينا هنا كده يا شباب عندي السايد ده بارلل للسايد ده، طب التو سايدز دول عاملين لتر ايه مع بعض؟ تعالى كده نشوف اهو، بص كده اللي انا بشاور عليه كده كده كده، ده كده لتر زد. يبقى انا عندي تو انجلز الترنيت اللي هي الانجل دي والانجل دي، ويبقوا دول كده ايكوال ام ميجر. طب تعالوا نبدا نكتبهم في البروف. سينس ان الاف سي بارلل تو اي دي ذيرفور ميجر انجل اف ايكوال ميجر انجل اي دي اي الترنيت. يبقى انا كده جبت انجل في الترينجل ده قد انجل في الترينجل الصغير ده، محتاج واحده كمان. طب ما هو قايل ان الفيجر دوت باراليلوجرام، وعارفين من بريب ان في الباراليلوجرام اتش تو اوبوزيت انجلز ار ايكوال ام ميجر. يعني هنا ميجر انجل ايه مين اللي قدامها في الباراليلوجرام؟ السي. يبقى كده الاي قد السي، ويبقى انا كده جبت انجل كمان. طب دي هكتبها ازاي في البروف؟ هقول سينس ان اي بي سي دي از باراليلوجرام therefore major angle C equals major angle A. طيب تعالوا كده نبص، هلاقي انا جبت اهو في الترينجل دي سي اف تو انجلز اهم قد تو انجلز في الترينجل اي دي اي، يبقى كده التو ترينجلز سيميلر. فالستيب اللي بعد كده هنقول therefore triangle دي سي اف is similar to triangle اي دي. وده كان اول required. تاني required عايزنا نجيب الريشيو between their areas. احنا لسه قايلين في theorem 2 الريشيو between the areas of two similar triangles equals the ratio of any two corresponding sides. طب يعني انا ممكن اقول ان الاريا اوف تراينجل دي سي اف اوفر الاريا اوف تراينجل اي اي دي ايكوالز، اخد مثلا الدي سي مع الاي اي اهو، يبقى دي سي اوفر اي اي اول باور 2. طيب الدي سي هنا الريشيو بتاعته هتكون قد الريشيو بتاعت اي بي لان دول تو سايدز اوبوزيت في الباراليلوجرام. يبقى انا ممكن اشيل الدي سي واحط مكانه اي بي لان هما ايكوال، يبقى AB over EA all to the power of 2. أجيب بقى الريشيو منين؟ من النمبرز اللي احنا قلنا نحطها في الأول على الفيجر لو هي ما كانتش موجودة. لو بصينا كده على AB يا شباب الريشيو بتاعته كام؟ هنا 3 وهنا 2 يبقى الريشيو 5. طب لو بصينا على الـ AE أو الـ EA الريشيو بتاعته 3 نعمل 5 over 3 all to the power of 2 هتبقى الريزلت 25 over 9، ودي كده الريشيو between the two triangles similar اللي عندي في البروبلم دي، وده كده تاني required. The next example in the opposite figure ABC is a triangle D belongs to AB where AD twice أو equals to BD. E belongs to AC where DE this side is parallel to this side. وهنا هلاقي مش حاطط لي علامة البارلل. ايه علامة البارلل؟ احط هنا R كده بالشكل ده واحط هنا ارو بالشكل ده. ده كده بيخليني اعمل ايه؟ كل ما ابص على الفيجر افتكر ان دول بارلل. If the area of triangle ADE equals 60
الاريا بتاعت الترينجل اللي فوق ده equals 60 سنتيمتر سكويرد. Find the area of the trapezium DBCE. يبقى هو عايز الاريا بتاعت الترابيزيوم ده. طيب لو بصينا على الفيجر اللي قدامي ده، هل اقدر اعمل بروف ان تو ترينجلز سيميلر؟ حاجه خدناها قبل كده في ليسون 1. انا عندي السايد ده بارلل للسايد ده، يبقى الترينجل اي دي اي سيميلر للترينجل اي بي سي على طول. وليت برضو هنقول السبب كده بسرعه، لان طالما ده بارلل لده هتبقى الانجل دي قد الانجل دي كورسبوندنج، والانجل دي قد الانجل دي كورسبوندنج، يبقى انا عندي في الترينجل ده تو انجلز قد تو انجلز في الترينجل الكبير. تمام. لكن طبعا احنا اتعلمنا قبل كده ان انا ممكن اكتبها بالشكل ده على طول. اقول سينس ان دي اي از بارلل تو بي سي، ذيرفور ترينجل اي دي اي ترينجل الصغير از سيميلر تو ترينجل اي بي سي. طيب دول كده تو ترينجلز سيميلر، يبقى اقدر استخدم الرول بتاعتنا النهارده لان التو ترينجلز دول سيميلر. طيب يعني ممكن اقول ان الاريا اوف ترينجل اي دي اي اللي هو الصغير اوفر الاريا اوف ترينجل الكبير اي بي سي، واخد اي تو سايدز كورسبوندنج، بس طبعا اخد تو سايدز كورسبوندنج اكون عارف الريشيو بينهم. ما هو مديني هنا الريشيو بين ده وده، هو قال لي هنا ان الاي دي ايكوال تو بي دي، يعني الريشيو بتاعت الاي دي 2 والريشيو بتاعت الدي بي 1، عشان كده هستخدم التو سايدز دول. طبعا هي ما استخدمتش السايد ده ولا ده، وما استخدمتش ده او ده، وطبعا كان ينفع استخدمهم بس انا ما عنديش الريشيو بينهم، عشان كده استخدمت التو سايدز دول اللي هم الاي دي والاي بي. طب يلا كده نعمل ريبليس. الاريا اوف تراينجل اي دي اي هلاقيه هو مديهولي في الجيفن ب 60، يبقى هحط هنا مكان ده 60. الاريا اوف تراينجل اي بي سي كبير مش عندي، فعشان كده كتبت الاريا اوف تراينجل اي بي سي. الاي دي الريشيو بتاعته اهو باينه من الفيجر 2. الاي بي اللي تحت الريشيو بتاعته 2 بلس 1 يبقى 3 all to the power of 2. طبعا هنطلع الريزلت بتاعت الفراكشن اللي عليه باور 2 ده، هتبقى 60 over الاريا اوف تراينجل اي بي سي equals 4 over 9. كده لو عملت كروس مالتيبليكيشن اقدر اجيب الاريا اوف تراينجل اي بي سي. therefore الاريا اوف تراينجل اي بي سي equals 60 times 9 divided 4 equals 135 سنتيمتر سكوير. بص بقى كده اللي احنا وصلنا له، انا جبت الاريا بتاعت التراينجل الكبير ب 135. في طبعا ناس بتقول دلوقتي بس ده ما كانش الريكوايرد، ده الريكوايرد الترابيزيوم ده. طب انا لما اجيب الاريا بتاعت الترينجل الكبير ده ب 135 وعندي الاريا بتاعت الترينجل الصغير ده 60، لو عملت ماينس هيطلع لي الاريا بتاعت الترابيزيوم ده، وهو ده كده الريكوايرد. عشان كده هنقول ان الاريا اوف الترابيزيوم دي بي سي اي ايكوالز 135 ماينس 60 ايكوالز 75 سنتيمتر سكويرد. The next example, in the opposite figure, ABC is an inscribed triangle in a circle. زي ما احنا شايفين triangle ABC جوه السيركل، والvertices of the triangle كلها على السيركل، عشان كده ده بيبقى اسمه inscribed triangle in a circle. Where AB over BC equals 4 over 3، والratios مكتوبة على السايدز، ولو ما كانتش مكتوبة كنت أنا لازم أكتبها. A tangent is drawn from B to the circle and intersect AC at E، زي ما هو باين من الفيجر اللي قدامنا. الريكوايرد بيقول لي prove that ان الاريا اوف تراينجل اي بي سي الاريا اوف ذيس تراينجل اوفر الاريا اوف تراينجل اي بي اي التراينجل الكبير ايكوالز 7 اوفر 16. لما اجي افكر في حل اكزامبل زي كده يا جماعه، لازم اشوف مين التو تراينجلز اللي اقدر اعمل بروف ان هم سيميلر، مش لازم يكونوا دول. يعني ممكن التو ترينجلز دول الجيفن اللي موجود عندي ما يساعدنيش اعمل بروف ان هم سيميلر، فانا افكر مين التو ترينجلز اللي اقدر اعمل بروف ان هم سيميلر. هنحتاج حاجه بقى من ثالثه اعدادي، كانت ايه هي؟ خدنا في ثيرد بريب ان لو عندي انسكرايبد انجل وانجل اوف تانجنسي سبتندد باي ذا سيم ارك بيبقوا ايكوال ان ميجر. طب مين هنا الانسكرايبد انجل والانجل اوف تانجنسي اللي سبتندد باي ذا سيم ارك؟ بص كده معايا. اول حاجه تعالى نفتكر الانجل اوف تانجنسي بتبقى انكلودد بين تانجنت وكورد، زي الانجل دي كده اهو، ادي هنا البي اي تانجنت والبي سي كورد، يبقى دي كده انجل اوف تانجنسي. طب دي سبتندد باي انهي ارك؟ على انهي ارك؟ على الارك بي سي ده. طب مين بقى الانسكرايب ده انجل اللي على نفس الارك؟ اهي هي الانجل دي، دي كده خدنا في ثالثه اعدادي انها اسمها انسكرايب ده انجل وعلى نفس الارك بي سي،
يبقى كده التو انجلز دول ايكوال ان ميجر، ودي كده اول ستيب هبدا بيها في الحل. فهقول ان تو تراينجلز بي سي اي واي بي اي، التو انجلز اللي انا جبتهم مين الانجل اوف تانجنسي؟ سي بي اي. سي بي اي يبقى سينس ان ميجر انجل سي بي اي اللي هي انجل اوف تانجنسي ايكوالز ميجر انجل اي اللي هي الانسكرايبد انجل. تمام كده؟ طب انا كده محتاج انجل كمان. اه في انجل كمان، مين هي؟ في انجل كومن اهي، انجل اي هلاقيها موجوده في تراينجل اي بي سي وكمان موجوده في تراينجل اي بي اي كبير، يبقى دي الانجل الثانيه. تمام؟ يبقى هقول وانجل اي از كومن زي ما هو مكتوب قدامنا كده، يبقى ذيرفور التو تراينجلز دول سيميلر، يبقى ذيرفور تراينجل بي سي اي از سيميلر تو تراينجل اي بي اي. وطالما دول التو تراينجلز سيميلر يبقى دول اللي اقدر استخدم معاهم الرول بتاعت النهارده، يعني الاريا اوف تراينجل بي سي اي اوفر الاريا اوف تراينجل اي بي اي اخد اي تو كورسبوندنج سايدز. طب اخد يمين يا مستر انا ببقى متلخبط، تاخد طبعا السايدز اللي هو مديك الريشيو بتاعتهم واللي احنا كاتبينهم على الفيجر، يعني مين عندي هنا من اللي عليهم الريشيو؟ اي بي وبي سي. تمام؟ بس التراينجل اللي فوق السايد بي سي موجود في التراينجل اللي فوق عشان كده حطيت بي سي فوق، والاي بي موجود في التراينجل اللي تحت، سايد في التراينجل اللي تحت عشان كده حطيت اي بي تحت. all to the power of 2، نعمل ريبليس البي سي اوفر الاي بي ايكوال 3 اوفر 4 all to the power of 2 ايكوالز 9 اوفر 16. انا كده جبت الريشيو من مين؟ بين الاريا اوف تراينجل بي سي اي وبين الاريا اوف تراينجل اي بي اي الكبير. تعالى كده نعمل حاجه هتساعدنا في الحل، الريشيو بتاعت الاريا اوف تراينجل بي سي اي طلعت ب 9، والاريا اوف تراينجل اي بي اي اللي هو التراينجل الكبير ده الريشيو بتاعته ب 16، يبقى 16 دي الريشيو بتاعت الاريا اوف تراينجل الكبير ده. طب ما انا لو عملت ماينس، يعني لو عملت 16 ماينس 9 ايكوالز 7، كده اقدر اوصل ريكوايرد. ليه؟ بص كده، الاريا اوف تراينجل اي بي سي الريشيو بتاعتها ب 7، الاريا اوف تراينجل اي بي اي اللي هو التراينجل الكبير الاريا بتاعته ب 16، يبقى في الاخر هقول therefore الاريا اوف تراينجل اي بي سي اوفر الاريا اوف تراينجل اي بي اي ايكوالز 16 ماينس 9 اوفر 16، و16 ماينس 9 يبقى 7 اوفر 16. The next example in the opposite figure اي بي سي دي is parallelogram x belongs to AB ray و x not belong to AB line segment. زي ما احنا شايفين ال x مش موجودة جوه ال line segment AB، موجودة بره، عشان كده هنا قال لي ال statement دي where BX equals twice AB، يعني هو كده خلي بالكم دي كده مديني الريشيو بينهم، الريشيو بتاعت BX2 والريشيو بتاعت ال AB1. Y belongs to CB ray وال Y not belong to CB line segment. نفس الكلام، هنلاقي هنا ال Y مش جوه اللاين سيجمنت بي سي، موجوده بره. ومديني برضو ريشيو مهمه، بيقول لي ان البي واي ايكوالز توايس بي سي، يعني الريشيو بين السايد ده والسايد ده 2 تو 1. ذا باراليلوجرام بي اكس زد واي اللي هو اللي تحت ده الكبير ده از درون. ايه الريكوايرد بقى؟ بروف ذات ان الاريا اوف باراليلوجرام اي بي سي دي اللي هو الصغير ده اوفر الاريا اوف الباراليلوجرام XBYZ اللي هو الكبير ده equals 1 over 4. طبعا هنا عشان استخدم الرول بتاعتنا اللي بنحل بيها النهاردة لازم الاول اعمل proof ان التو parallelograms دول similar عشان اقدر استخدم الرول اللي معانا النهاردة. وطبعا الparallelograms بتبقى polygons، واحنا قبل كده عشان اعمل proof ان التو polygons similar لازم two conditions، يبقى ال corresponding angles equal in measure والكورسبوندنج سايدز بروبورشنال. طب تعالوا نمسك الانجلز يلا حاجه حاجه. انا عندي هنا الانجل دي والانجل دي في او اي، يبقوا دول كده ايكوال ان ميجر. تعالوا نبدا نكتبها. يبقى اول ستيب في البروف هقول سينس ان ميجر انجل اي بي سي ايكوالز ميجر انجل اكس بي واي، ونكتب بتوين براكتس في او اي فيرتيكالي اوبوزيت انجلز، دي حاجه عارفينها من بريب. طيب عندي ايه كمان يا شباب؟ عندي ده كده لتر زد اهو اللي انا بشاور عليه، فهتبقى ميجر انجل A ايكوال ميجر انجل X. وعندي كمان لتر زد تاني اهو، بص كده انا هشاور عليه اهو كده كده كده، يبقى ميجر انجل C ايكوال ميجر انجل Y alternate angles. يبقى انا كده جبت في الباراليلوجرام ده 3 angles قد 3 angles في الباراليلوجرام ده، يبقى اكيد الفورث انجل اللي هي ميجر انجل D
هتبقى equals major angle Z اللي هي الفورث انجل في البارالليلوجرام الثاني. يبقى انا كده خلاص خلصت من اول ستيب ان الكورسبوندنج انجلز كونجرنت. تعالوا بقى نخش على السايدز، لازم يكون الكورسبوندنج سايدز بروبورشنال. طب تعالى كده نجيب الريشيو بتوين ايتش تو كورسبوندنج سايدز. احنا لو جبنا اي بي اوفر بي اكس، هو مديني الريشيو بينهم 1 اوفر 2 لان هو قال لي بي اكس توايس اي بي. طب نفس الكلام لو جيت اجيب الريشيو بين بي سي اوفر بي واي، برضو كان ايه اللي في الجيفن اهي الريشيو بينهم اهي، برضو هتبقى 1 اوفر 2. تمام كده؟ طب ما ده باراليلوجرام، طالما الريشيو بتاع ده 2 والريشيو بتاع ده 1، بص كده معايا الريشيو بتاع ده 2 هتبقى الريشيو بتاع ده 2 لان دول 2 اوبوزيت سايدز. تمام؟ وكان عندي حاجه كمان ان الريشيو بتاع ده 2 والريشيو بتاع ده 1، طب دول 2 اوبوزيت سايدز، الريشيو بتاع ده 2 هتبقى الريشيو بتاع ده 2. تعالى للباراليلوجرام الصغير اللي فوق، الريشيو بتاع ده 1 هتبقى الريشيو بتاع ده 1، والريشيو بتاع ده 1 هتبقى الريشيو بتاع السايد ده 1. تمام؟ تعالى بقى كده نجيب الريشيو بين السايدز اللي ناقصه، سي دي اوفر واي زد، سي دي الريشيو بتاعته 1، واي زد الريشيو بتاعته 2 يبقى 1 اوفر 2. اخر حاجه اي دي اوفر اكس زد برضه هتبقى 1 اوفر 2. يبقى كده الكورسبوندنج سايدز ار بروبورشنال. لما جيت اجيب الريشيو بتوين اتش 2 كورسبوندنج سايدز طلعت 1 اوفر 2. طيب نكتب ايه بقى؟ هنقول ذيرفور اي بي اوفر اكس بي ايكوالز بي سي اوفر واي بي ايكوالز سي دي اوفر واي زد ايكوالز اي دي اوفر اكس زد. ممكن كنا نزود في الاخر 1 اوفر 2 وممكن ما نكتبهاش. وطالما وصلت كمان ان الكورسبوندنج سايدز ار بروبورشنال، يبقى ذيرفور الباراليلوجرام اي بي سي دي از سيميلر تو باراليلوجرام اكس بي واي زد. اقدر دلوقتي استخدم الرول اللي معانا النهارده اللي هي A1 over A2 equal S1 over S2 all power 2. طب تعالى نفكرك الريشيو بين السايدز جبناها منين؟ هو قال لي في الجيفن ان البي اكس توايس الاي بي، يبقى therefore AB over XB equals 1 over 2. تعالى بقى كده نجيب الريشيو between the areas of the parallelograms، يبقى therefore the area of parallelogram ABCD over the area of parallelogram XBYZ. تعالى ناخد من ABCD ناخد السايد AB، ومن XBYZ ناخد XB، يبقى AB over XB all to the power of 2، هنعمل replace AB over XB 1 over 2، يبقى 1 over 2 all to the power of 2 equals 1 over 4. وده كده كان الريكوايرد. بعد ما خلصنا الاكزامبل ده يا شباب، تعالوا كده نشوف سم نوتس على الليسون بتاعنا النهارده. اول نوت بتقول لي the ratio between the areas of two similar triangles equals the square of the ratio of the length of any two corresponding medians. medians المره دي بقى مش sides، medians. يعني تعالى كده بص لي على الفيجر ده، انا عندي هنا two triangles A B C والترينجل التاني D E F. التو تريانجلز دول لو سيميلر يبقى الريشيو بتوين الارياز اوف ذم ايكوالز الريشيو بتوين التو ميديانز اي ال ودي ام. يعني انا ممكن اكتب كده الاريا اوف تريانجل اي بي سي اوفر الاريا اوف تريانجل دي اي اف ايكوالز اي ال اوفر دي ام اول تو ذا باور اوف 2. ذا سكند نوت، ذا ريشيو بتوين ذا ارياز اوف تو سيميلر تريانجلز ايكوالز ايه بقى المره دي؟ ايكوالز ذا سكوير اوف ذا ريشيو اوف ذا لينث اوف any two corresponding angle bisectors. هو ايه الانجل بايسيكتور ده؟ تعالى نفتكر. لو بصينا على الفيجر اللي قدامي ده، عندي هنا اللاين ده بايسيكت انجل A، يبقى ده كده اسمه انجل بايسيكتور اللي هو الاي ان، وعندي هنا اللاين ده بايسيكت انجل D، يبقى الدي زد اسمه انجل بايسيكتور. طب انا بقى لو عندي التو تراينجلز دول سيميلر، يبقى الريشيو بتوين الارياز اوف التو تراينجلز ايكوالز سكوير الريشيو اوف اللينث اوف ذيس تو انجل bisector. يعني ممكن اكتب كده ان ال area of triangle ABC over ال area of triangle DEF equals AN over DZ all to the power of 2. اخر نوت معانا يا شباب، the ratio between the areas of two similar triangles يا ترى equals ايه المره دي بقى؟ equals the square of the ratio of the length of any two corresponding heights. هو ايه الهايت ده؟ تعالى نفتكر. لو انا عندي two تريانجلز بالشكل ده، ال AX هنا perpendicular على ال BC يبقى ال AX اسمه height، ال DY perpendicular على ال FE يبقى ال DY اسمه height. طيب يبقى أنا عندي two triangles دول لو similar، يبقى الratio between their areas
equal to the square of the length of the ratio between these two heights. طب اكتبها ازاي دي؟ هقول كده الـ area of triangle ABC over الـ area of triangle DEF equals AX over DY all to the power of 2. And by these notes, we have come to the end of our lesson today. Thank you and see you in another lesson. فهمت الدرس؟ ده وقت التطبيق مع تدريبات واختبارات نافس. حمل الآن.